چه مخی تروزاوی مسکن می مدینہ وی سفر د بیت اللہ وی سفر د بیت اللہ وی نو سفر د بیت اللہ وی سفر د بیت اللہ وی چه مخی تروزاوی مسکن می مدینہ وی سفر د بیت اللہ وی سفر د بیت اللہ وی نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے چی مخی تکا باوے او سر میں پر سجدہ وے ولالت لحظاوے چی مخی تکا باوے او سر میں پر سجدہ وے ولالت لحظاوے لبیک لبیک صداوے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے چه مخی تروزہ وے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ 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 وے داخل شوی پا مطاف او خل مکڑو غلاف بیا او مکڑو تواف داخل شوی پا مطاف او خل مکڑو غلاف بیا او مکڑو تواف صفاوے او مرواوے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے چه مخی تروزہ وے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے کولے می منزنا ہمستا عبادتنا روزے تا سلامنا کولے می منزنا ہمستا عبادتنا روزے تا سلامنا اے کاش چی در اختیاوے مسکن میں مدینہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے چی مخی تروزہ وے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے زنگے میں صبری کی ہر وقت را تیادی کی پزڑ میرا وری کی زنگے میں صبری کی ہر وقت را تیادی کی پزڑ میرا وری کی بس گمبد حضراوے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے بس گمبد حضراوے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے چه مخی تروزہ وے مسکن میں مدینہ وے سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے نو سفر د بیت اللہ وے سفر د بیت اللہ وے وے خوا کی دا حضرت کی پریاز الجنت کی مشق الوے عبادت کی وے خوا کی دا حضرت کی پریاز الجنت کی مشغول وے عبادت کی
kabula me dua ve maskan me madina ve safar da baitullah ve safar da baitullah ve nu safar da baitullah ve safar da baitullah ve che mahe tarauza ve maskan me madina ve safar da baitullah ve safar da baitullah ve nu safar da baitullah ve safar da baitullah ve